سلام فنو إيري تي في أبي مكتال تركبو كبران تحتاتلتنا كم يتمسيو ساعات شعات أخيرا نومي ربع إسران حدا مسكرة مستدالو زيناتات وشت نوزان حيزلكم قريبا لخو كسافة أمي كتكاتاتولنا بخبرز قدم لو عم تخلي فلما عرست زينا لومي بيستقبلنا لابراتوري مرمراتات كل التزيقاتات بالكورونا فيروس ملكافور ترقاقيزو أبي زلاقي وحدنا تقرب زريزة تكورة هجراوي وعلى دنش أبي عسمرات خفيتو أبي هوسبيتال عاد غيح استوادة زمناوي مسارحيتات تموال أقلقلوت كم زو حسن تحبيرو روسيا لو على النتان موحس كل عينتها جوابات مكل خالكم تتكم عفليتا أمريكان كندا نابي وشمع تايوان تختخي من قصاص مرخب وجه كم زكايده تقليتو أبي باكستان استخست على غلق ما يولد حمامات كم زسعبه تقاليحو نابزر زرو مثل نسجر حبرتها كبمينستر تاعنا لومي أبي ممرمري ماكلات زوا ماكل بستجبره ناي لابراتوري مرمراتات كلتا زيجاتات مالت حد كباراديزو حد ماكابي إلى برعيد بكورونا فيروس ملكافهم ترجاجيت زلوا بعض مسارات طلع لك قطري بكورونا فيروس تلخفو زيجاتات كسب لومي 10,200 شومونتن بتحلا 10,50 شومونتن كابزيوم حاوي مستفانو 203 بموت استفاليو شو حتى دما جنا أب هوسبيتال تعقيمهم كن زجبر لهم زرلويا منستر تاعنا إسران حدا مسكرم كل تشحن إسران كلتا أبي زلاقي وحسنة تقرب زريزة كورن كلتا معلتات الزغطل هجراوي وعلى دنش لومي أبي أسمرة تخافيتو قد أني عدانيت قبليوت ملك عد أبزاو زلوتو تحسو يسعب هاجراوي وعلى دنش حدا رأين وهد عيون نزلاقي وحسنة تقرب زر دنش أب تحت زبل تيما لومي إسران حدا مسكرم أب أسمرة هوتيل أسمرة بالاس تخفيتوم أب زنخلتا معلتات زغطل هاجراوي وعلى هاجراوي مأكل دنش ود بحرشاوي مرمر أم مأكلين كرنا أفريقان تكال مرمرن مبزح دنش أيرلاند بعد سلطان مرمر حرشان مقبن أيرلاند هاجراوي تكال حرشاو مرمر تنزانيا تكار رئيس مركز أفريقيا ود فيتان زت عللو عسرت حدا أهجراوين تساتفتي ترخيبوا مالو دايركتور هاجراو مأكل حرشاو مرمر حالة أتو تسقاي برهانة أبزو سمعو مخفت قال علامة نايزي بعينتو نايفلما وعلا إرترا أم فراي مروطات عليتات دنش زلوات مكروتات نمكفالن فريات مروط عيلتات زر دنش أب كبسان قولان نمدهساسن جانا نبهاجرنا زياتو عليتات دنش نمتتتاو كم أون كاب مشارختن كالوقت هاجراتن تمكرون نمقسام كم زخونا رديو أبزو على نتصلات حرشاب إرترا بحفشة نأقداسن الدرجان عينتاتن دنش دما بفلاي بالعاد دنشن أقباب مقوط اتعارمن مبزح زر دنش أب لابراتوري استراتيجي هاجراو مأكل دنش أيرلاندن ناي مبزح زر تمكرون كم أون زر دنش تسألوون بدهوتاتن أمت أن نقص حرشا أب كينيان زوباك أرن أفريقان زملكات ورقاقتي قريبوم أوها هادي أهادو مرمر أحملتن فرتاتن من إسي مدهاني محاري نيرينا أبزهابو حبريتا اتي بزو على زيك بتصحزد اللشتو كعبوت مهرت الزهب مروتن حمامات زتصاورن زر دنش نحارستوت مزرقاح بهاجر درجة دما قرب مروت عليتا دنش نموحاس دول سرعة نمهنات كم زخونة بمقلات إرترا أبز مدايزي مزوباوانن أهقراوانن مشارختي تسرح كم زلا أبريهم فلا أبز حلف حموشة شدش عمتات بزح سعر تخيلي أبدنش أبز على درجة نمصعب بزر موحاسن وتطاونت معواي كمون عبلقة وكل كلام من المركماتي نزق جمجمنا كله كونتاتنا كابزن لعبت أنكنا المخالي تسويتنا خابزقة تداخل متنها أبجلجلة مسناي مشاركنا مسناي دقة نمت إنكارو نمحداسو كمون زي جميعنا سنحنا وهدت أمونغو تكالات مالتي كابز حلف حمشة كم مبجاسي كم بايلوت رينا مالتي نزي ناب ناشنال هجراوي
درجة أساقيركا أميركا نمقعاتي مالتي أبزو على زي 11 ورقاتي بهاجراوين أكلات 4 دما بأهجراوين تساتفتي كقربيو أب هوسبال عاد قيح استوادده زمناوي مسارحيتات استمال أغلقلوت كمزو حاسة تحبيرو وكل أرينا مليون أفرقين زدالو وزينا وتصبصب ميكائيل حدقو كأربوين لوم عامت ኣብ ሆስፒታል ዓዲ ቀይሕ ዝተዋደደ ዘመናዊ መሳርሒታትን ቀረብ መድሓኒትን ዝተማላ ኣገልግሎት ብምውሓስ ንተገልገልቲ ካብ ሃልኪ ግዜን ገንዘብን ኣናጊፍዎም ከም ዘሎ ተገሊጹ ሜዲካል ዳይሬክተር ናይቲ ሆስፒታል ዶክተር ጸገዛብ ክፍለዝጊ ነሪና ብዝሃቦ ሓበሬታ እቲ መገዲ ሚኒስትሪ ጥዕና ተዓጢቑ ዘሎ ናውቲ መሳርሒታት መጥባሕቲ መመርመሪ ናይ ደም ኬሚስትሪ ኣብ ኣገልግሎት ዕሸላት ዝውዕላ ሙቐት ዝህባ ማሽናት መደንዘዚ ማሽን ከምኡውን መመርመሪ ሕማም ሽኮርን ካልእን ከም ዘጠቓልል ኣብሪሁ بزم مسرت مزحلف عامت بمن تصار أقولقلت حرسي كاب 25 ناب 92 ميتاويت أقولقلت مطبحتي كاب 7 ناب 10 ميتاويت كتتلك قدم حرسي كاب 58 ناب 84 ميتاويت أقولقلت كفلي ثمرة للسحو مادوما كاب 47 ناب 5 ميتاويت كبلن كله شافنا كتابت 100 ميتاويت كم زلو حبيرهم دكتور تسجزابا صعيبو ترخيبو نزلو وصيت كم من طربايتا بمتقام نزل على عوت نخسرح زارجن ساعتاتن تحت غرسن صجنا كجبرلو تصبت كفلتاتك فتح كناديلو تلابيو هوسبيتال عطايح بتزبو سرح ازيو سفيح سرح يزب كم تقدي مزبلكو كلاي موكس هوسبيتال ليو ابزن زوبا سلازي السوها اخسفحن كعبن كانسبه اذا هوسبيتال كن ناي قدم من ازي نوح سلازي غبرز هوسبيتال ارغان الله كلتي ديبارتمنت بيتخلداتون اوروب ناي مراق يالله لذا حدش هوسبيتال كسجن وكسرح نسبق إذا هوسبيتال هافيل سجن وني ليه مالت قال إذا ناي سبت كلتات أكفل أو بي دي منات أو بي دي الناس في حساب حلو فلايت ناي زيت محل التعاملات مستبزحناتهم وشخص لذو الحجي سبت كلتات أكفل أو بي دي لنا إذا حجي نسخة أنا سبحان فتن كونتينر بمساون سبحان فتن الله زبون هذا سبت كل أو بي دون هذا استجمع لنا مالتي حلفي كفلي راديولوجياتو كسة جبري وتبوغنو مسمو وداد زمناو مسارحيتات نابس مراز قبر زنبر ملاق طريفو تقلقلتي زدليوم أقلقلوت بقربا يرغبو كمزلو عبريهم كالوت موياوين أبزهابو ريتو قل مسارحيتات كاب أقلقلوت وطاي كوينو بمسرحوم زواب زنبر أقلقلوتات تصبب زبالة منبارو بمزكار أخل قرب مرهانيتون ترقاقيتو سلازلو زعق السرح يسلاسل كمزلو الرقاقيتوم فيزيوثيرابي عفشاوي كمزي زرقهمو لناي إلكتروثيرابي أكلاو منقسقاس كم زين زخون ستروك مالت أكلهم زلمسو زخون يب أكل قدامه وأكلهم دخام زلهم سبات مقصقاسن فوسا مالتي استبعد على ماشينات كم جن إكسبرت كيمستري هيموغلوبين A1 سون مت أنا نالله كاب نتسبري فرت بلو أبزي بو أقول قلت إنه بعد لنا مالتي تبيشنت خدوا خلها بدأ محل كله ناي ترانسبورت لو أو خيدون قوت أراخ تحزر ليو جي نويح بيتسب زي باللي خون ولا بهوتيلن كان النيرو أبزجين مع التاوت زمته سريحك أنا بقولش حدا معلتين تخونها أكلت معلتي تنوي حجيزة زليخ تبوست خاليها مالتي هوسبيتال عدغيح كابنو زواتات عدغيح سنعفة ماي عيني تصورونا فورون قلق فالنو زوا سجنيتن زمتسو زيقاتات أقول قلوتهب بمخنات الزخري من مسرات سكال فريد هلو سلومي أستمرون على تنزل تقاليد نتفتات أبي كوماي هوسبال غوريف تخايدو قالت أنيا سامويل هابتميكا زدالو واتسابتاب ليدا تخل مريم بمخنيات زخري 30 عامت من مسرات تكال فريد هيلوس نأقلقلوت تعنا عينن معوري تبت حنة النسرح بزبل تيما لومي 21 مسكرم أب كوماوي هوسبيتال غودايف أب أقدا سنة كنت عنا عين زتوكورا استمهرو تواهيبون عدت تخايدون كاب مينستر تعنا كوليج حكمنان سنفلت تعنا أوروتا تكالات حبرات هاجراتن وكلت تكال فريد هيلوسن استواتو عدتنياتات أبتكماوي هوسبيتال نزركب كفرتات حكمنا عيني نتسرتا كمبيوترن مرمرا منتسر عينن أبزبط حلو بأبالات هوسبيتال مبريهي تواهيبوام أبال هاجراوي مدب مقطعارن مكتتالن عورت أتو سولومون زوانجيل نيرينا بزحبو حبريتا نتران أبركتون أسترالياوي بروفيسور فريد هولوس أمم عبال حكمنا عيني أب إيرترا بمتكاس أب أقلقلوت عنا عيني تمزجي بزلو درجة أقليل كالزر كم زيكونه أبريهم أب أقلقلوت عنا عين تمزجي بزلو عوتات أزي بزح عوتات تمزجيبو نابنت أب تراكما أنتر أرينا
ብዙሕ ዓወታት ይተመዝግብ ዘሎ ዳርጋ ካፍቴና በአፍሪካ ዘለዋ ሃገራት ወላውን ካብ ዓለም ዘለዋ ሃገራት ፕሮግረስ ኢሊሚኔሽን ወይ ትራኮማ ነጥፎ ባዕድና ኣብቲ ድሕሪ ሓደ ዓመት ክልተ ዓመት ትራኮማ ፍሪ ኤርትራ ትልወና ማለት እዩ ስለዚ ቀሊል ኣይኮነን ተረኺቡ ዘሎ ወይ ከዓ ተበጽሒ ዘሎ ደረጃ ማለት እዩ ሜዲካል ዳይሬክተር ኮማዊ ሆስፒታል ጎዳይፍ ዶክተር አብርሃም ዳዊትን ክኢላ ሕክምና ዓይኒ አቶ ብእምነት ተስፋልደትን ብወገኖም እቲ ሆስፒታል ኣብ ሓፈሻዊ ክንክን ጥዕና ዓይኒ ዘተኮረ አገልግሎት ከም ዝህብ ጠቂሶም ተገልገልቲ ብዝተፈላለየ መስርሕ መርመራታት ሓሊፎም አድላይ ክንክን ከም ዝግበረሎም ሓቢሮም ኣብዚ ንህቦ ዘለና አገልግሎትካ ናጻ አገልግሎት ኮይኑ ኩሉ ሕሙም ተገልጋሊ ኣብዚ ድመጸ ናይ ዓይኒ መርመራ ይገብራሎ መጀመሪያ ትምህርቲ ይወሃቦ ትምህርቲ ተዋሂቦ ኻኔ ዓይኑ ይረአ ዓይኑ መስተራአት ከመይ ጸገማት ኣለዎ ደብሉን ተራእዩ ካርድ ይወጾ ኣብቲ ካርድ ኣውጽኻ ኸ ናብቶም ሓካይም ናይ ዓይኒ ይቐርብ ንሳቶም ሪኦም ከ ናብ ናይ ኡካለ ምርኣይ የድልዮ ድዩ መነጸር ጸገም ኣለዎ ድዩ ውስኑ ከም እንተኾይኑ ኸ ናይ ሕማም ኣለዎ ረኽሲ ዘለዎ እንተ ተባሂሉ ኸ ናብ መድሃኒት እዘዘሉ መድሃኒት ብናጻ አገልግሎት ይወስዳሎ ማለት እዚ ከም ኮማዊ ሆስፒታል ኮይኑ ይሰርሕ ዘሎ ነዚ እንዳፈወሰ እንድሕር ይኸይድ ኣሎ ነቲ ላዕሊ ካብቲ ሎድ የድሕነሎ ማለት እዩ ሓደ ካልኣይ ከባቢ እዩ ዘሎ ከይረሓቆ መፅዩ ነዚ ዘሎ ሕጂ ነዚ ቦታ ዘሎ ነዚ ብምሉኡ ነዚ ከባቢ ኣብ ዘሎ እዚኣ እያ ተገልግሎ እቲ ካብ ዓቕምና ንላዕሊ ዝኾነ ድማኒ ናብ መወከሲ ብርሃን ዓይኒ ሰዶም ማለት እዩ ንሳቶም ኣስዒቦም ዓቕሚ ኣባላት ክብ ንምባል በብእዋኑ ብደረጃ ሚኒስትሪ ስልጠናታት ከም ዝውደብ እዚ ድማ ኣብ ኣድማዓነት ዝወሃብ ኣገልግሎት ኣስተዋጽኦ ከም ዘለዎ ሓቢሮም ኣብቲ ኣጋጣሚ ነፃ መርመራ ዓይኒ ዝረኸቡ ተገልገልቲ ኣብ ዝሃብዎ ርእይቶ እቲ ሆስፒታል ኣብ ሓፈሻዊ ኩነታት ጥዕና ብቐንዱ ድማ ኣብ ክትትል ጥዕና ዓይኒ ንዝገብሮ ዘሎ ኣበርክቶ ሞጊሶም ወግዓዊ ስነ ስርዓት መበል 30 ዓመት ምምስራት ትካል ፍሬድ ሄሎስ ትማሊ 20 መስከረም ኣብ ኣስመራ ምዝካሩ ዝፍለጥ እዩ ኣብ ንኡስ ዞባ ኣርዓታ ብመሕደራ ፕሮጀክታት ቀረብ ማይ ዓድታት ዝምስከን ምዃኑ ኣብ ማሕዳሪ ንኡስ ዞባ ሓቢሩ አቶ ሀብተ አብ ገብረአብ ምስኤሪና ኣብ ዝገበሮ ቃለ መሕተት ኣብቲ ከባቢ ዝነበረ ሩኡይ ናይ ማይ ጸገም ንምቅላልን ዘላቂ ፈታሕነ መምጻን በስተገብረ ሓያል ጻዕሪ ኣብዚ ግዜ እዚ ኣብ ዝሰፍሐ ከባቢታት ቀረብ ጽሩይ ዝስተ ማይ ተዋዲዱ ልዕሊ 80 ሚእታዊት ካብ ነበርቲ ብቀረባ ተጠቃሚ ጽሬቱ ዝተሓለወ ማይ ኮይኑ ከም ዘሎ ኣፍሊጡ ጸገም ማይ ንምፍታሕ መውዳድ ቀረብ ማይ ጥራይ ዘይኮነ ውሕሉል ኣጠቃቅማን ክንክንን ኣገዳሲ ምዃኑ ብምሕባር ኣብ ኩለንተን ፕሮጀክት ማይ ዝተዋደደለን ዓድታት ኮሚቴ ምሕደራ ከም ዝቆማን ውጽኢታዊ ስራሕ ይዓማ ከም ዘለዋን ገሊጹ አቶ ሀብተ ኣባስዒቡ ኣብ ሓውሲ ከተማ ጢዖ ዝነበረ 6 መዕደሊ ነቁጣ ህዝቢ ብዝወሰዶ ተበግሶ 3 መዕደሊ ከም እተወሰኾ ኣብ ኣይቶስ 3 ኪሎሜትር ተወሳኺ መስመር ከም እተዘርግሐ ኣብ ዓይዳይሎ ፈረርን ሓልሓልን ዝርከብ ታሕታ ቅርጽ ማይ ዝጸንሖ ናይ ፖምፓ ጸገም ብሓድሽ ከም እተተከ ብምጥቃስ ህዝቢ ንዝነብሮ ዘለዎ ፍይ ኣበርክቶ ሞጊሱ አቶ ሀብታብ ኣብ መወዳእታ ኣብ ገማግም ባሕሪ ናይ ዘለዋ ዓድታት ጸገም ንምፍታሕ ይስራሕ ከም ዘሎ ኣብሪሁ ዝስዕብ ሃገራዊ ዘለ ምክታሎም ክትቀጽሉ ድማ ደጊምና ብخبرنا عدم ናብዜናታት ወጻይ ምስል ሰግር ሩስያ ሉዓላውነታን መሬታዊ ሓድነታን ንምውሓስ ኩሉ ዓይነት ኣገባባት ምክልኻል ከም እትጥቀም ፕሬዝዳንት ቭላድሚር ፑቲን ሎሚ 21 መስከረም ኣፍሊጡ ሃገራት ምዕራብ ንሩስያ ንምዕናው አንቂደን ምህላውን ዝወቀሰ ፕሬዝዳንት ፑቲን ንምምካቱ ከፊለ ወታደራዊ ጻውዒት ክተት ኣዊጁ ከም ኣካልቲ ኣዋጅ ልዕሊ 300,000 ኣባላት ዕቁር ሰራዊት ክኸቱ ተወሲኑ ከም ዘሎ ሚኒስተር ምክልኻል ሩስያ ሰርጌይ ሾይጉ ኣፍሊጡሎ ሩስያ ንሉዓላውነታ ኣብ ሓደጋ ዝእቱ ኩነት ምስ ፍጠር ኣድላይ ዝበለቶ ወታደራዊ ኣጽዋር ከም እትጥቀም ኣብ ዝሓለፈ እዋን ከም ዘጠንቀቐት ይዝከር እዚ ሓድሽ ምዕባለታት ኣብ ትሕቲ ቁጽጽር ሩስያ ዘለዋ 4 ዞባታት ዩክሬን ምስ ሩስያ ንምጽምባር ዘኽእል ረፈረንደም ከካይዳ ኣብ ዝሸባብሸባሉ ዘለዋ እዋን ዝስዕብ ዘሎ እተን ዞባታት ካብ ዝመጽእ 23 መስከረም ጀሚረን ን5 ተኸታተልቲ መዓልታት ዝቕጽል ረፈረንደም ከካይዳ ምዃነን ኣፍሊጠን ኣለዋ ሃገራት ምዕራብ ነቲ ውጥን ንምጉንዳብ ይሰርሓ ምህላውን ዝገለጸ ፕሬዝዳንት ፑቲን ሃገሩ ነቲ መስርሕ ንምዕዋት ጻዕርታታ ከም እትሕይል ኣረድዩ ዩክሬንን መሻርክታ ሃገራት ምዕራብን እተን ዞባታት ከካይድኦ መዲበን ዘለዋ ረፈረንደም ክኹንንኦ ጀሚረን ኣለዋ
ወታደራዊ ወጥሪ ወሽመጥ ታይዋን ከሪሩ ኣብ ዘለወሉ እዋን ኣሜሪካን ካናዳን በቲ ወሽመጥ መራኸብ ውግእ ከም ዘሕለፋ ተቃሊሑ ነዚ ናይ ትማሊ 20 መስከረም ፍጻመ ብትሪ ዝኾነነት ቻይና ጽዑቕ ምክትታል ትገብረሉ ከም ዘላ ኣፍሊጣላ ምንቅስቓስ ናይ ዘመራኸብ ፕሬዝደንት ኣሜሪካ ጆ ባይደን ሃገሩ ኣብ ልዕሊ ደሴት ታይዋን ንዝውሰድ ወታደራዊ ስጉምቲ ተመጣጣኒ መልሰ ግብሪ ከም እትህበሉ ድሕሪ ምግላጽ ዝስዕብ ዘሎ በዚ ድማ እቲ ምንቅስቓስ ነቲ ኣብ ወሽመጥ ታይዋን ጸንሐ ወጥሪ መሊሱ ከም ዘኽርሮ ወታደራውያን ተንተንቲ ይእምቱ ኣሜሪካ በቲ ወሽመጥ ተኽተኺ ምንቅስቓስ መራኸብ ውግእ ክትካይድ ኣብ ውሽጢ ሓደ ወርሒ ንኻልኣይ ግዜ ምዃኑ ጸብጻባት ይጠቕሱ ቻይና ኣገዳሲ ኮይኑ ምስ እትረኽቦ ኣካል ሉዓላዊ ግዝኣታ ንዝኾነ ደሴት ታይዋን ንምጽምባር ሓይሊ ክትጥቀም ከም እትኽእል እያ ክትጠንቀቕ ጸኒሓ ኣብ ፓኪስታን ዝተኸስተን ኣብ ታሪኽ ሃገር ዝኸፈአ ምዃኑ ዝተገልጸን ሓደጋ ዓልቕልቕ ማይ ወለድ ሕማማት ከም ዘስዓበ ካብቲ ከባቢ ዝተፈነወ ዜና ኣረድዩ بمسرة ጸብጻባት بحدقاتات علقلق ኣብ ተጠቅዐ ከባቢታት ፓኪስታን ብዝተኸስተ ሸሮኽ ዓሶን ካልእ ሕማማትን ዛጊት ዓሰርተታት ሰባት ከም ዝሞቱን ኣሽሓት ካልኦት ከም ዝሓመሙን ተፈሊጡ ነቲ ተርእዮ ንምግታእ ቅልጡፍ ሓገዝ ምስ ዘይግበር ሰብኣዊ ቅልውላው ከይስዕብ ክኢላታት ጥዕና ፓኪስታን ስግኣቶም ገሊጾም ኣለዉ በቲ ኣብ ሰፊሕ ክፋል ፓኪስታን ዝተኸስተ ሓደጋታት ዓልቕልቕ ልዕሊ 1500 ሰባት ክሞቱ ከለዉ 11.7 ሚልዮን ኣባይቲ ከም ዝዓነወ ጸብጻባት የረድኡ ኣስታት ሓደ ሲሶ ካብ መሬት ፓኪስታን ከም ዝዓለቕለቐ ዝተቐሱቶም ጸብጻባት ልዕሊ 7,000 ኪሎሜትር ጽርግያታትን 250 ድልድላትን ካብ ስራሕ ወጻኢ ከም ዝኾነ ኣነጺሮም ነቲ ወሪዱ ዘሎ ክሳራታት ዳግማይ ንምሕዋይ ልዕሊ 40 ቢልዮን ዶላር ከም ዘድልዩ መንግስቲ ፓኪስታን ሓቢሩ ዘሎ እስራኤል ምስ ሊባኖስ ኣብ ዘከራኸራ ሞያዊ ደባት ክትካይደ ወጢና ዘላ ዕደና ባህርያዊ ጋዝ ንኽልቲአን ሃገራት ናብ ሓድሽ ውግእ ክሸመን ከም ዝኽእል ምንቅስቓስ ሕዝቡላህ ኣጠንቂቑ እስራኤል ኣብቲ ኣብ ምብራቃዊ ማእከላይ ባሕሪ ዝርከብ ኣከራኻሪ ከባቢ ሓድሽ ናይ ዕደና ወፍሪ ንምጅማር ተሸባሸብ ምህላዋ ከም ዝረጋገጸ ዝገልጽ እቲ ምንቅስቓስ ነቲ ውጥን ኢዱ ኣጣሚሩ ከም ዘይዕዘበዩ ኣጠንቂቑ ዘሎ ፕሬዝደንት ሊባኖስ ሚሸል ዖል ብወገኑ እስራኤል በቲ ጉዳይ ተበፂሑን ዝጸንሐ ስምምዕ ትጥሕሶ ከም ዘላ ብምጥቃስ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዝጸንሐ ዘይምቅዳው ናብ ካልእ ኣንፈት ከየምርሕ ስግኣቱ ገሊጹ እዚ ከም ዘይሉን ከሎ ሊባኖስ ነቲ እስራኤል ተካይዶ ዕደና ጋዝ ንምትዕንቃፍ ስጉምቲ ምስ እትወስድ ከቢድ ዋጋ ክትካፈል ምዃና ሚኒስተር ምክልኻል እስራኤል ቤኒ ጋንተዝ ኣጠንቂቑ በዚ ድማ ክልቲአን ሃገራት ናብ ሓድሽ ውግእ ከይኣትዋ ስግኣት ሓያሎ ወገናት ኮይኑሎ ነዚ ብባህርያዊ ጸጋታት ሃብታም ዝኾነ ከባቢ ንኽልቲአን ሃገራት ንምምቕራሕ ክካየድ ዝጸንሐ ዲፕሎማስያዊ ጻዕርታት ዝጥቀስ ውጽኢት ከም ዘይተረኽበዩ ዝግለጽ ጎረባብቲ ሃገራት እስራኤልን ሊባኖስን ኣብ 2006 ናይ ወታደራዊ ረጽሚ ኣቴን ምንባረን ጸብጻባት ይጠቕሱ መጠን ንግዳዊ ምልውዋጥ ቻይናን ኢራንን ምስ ናይ ዝሓለፈ ዓመት ክነጻጸር እንከሎ ኣብዚ ዓመት እዚ ብ19 ሚእታዊት ከም ዝዓበየ ጸብጻባት ሓቢሮም بمسرتهم ጸብጻባት ክልቲአን ሃገራት ካብ ጥሪ ክሳብ ነሐሰ ናይ ዓመት እዚ ልዕሊ 11 ቢልዮን ዶላር ዝበጽሕ ንግዳዊ ምልውዋጥ ከም ዘካየዳ ተፈሊጡ ቻይና መጠን ካብ ኢራን እተእትወ ብ14 ሚእታዊት ናብ ኢራን እትገብሮ ሰደድ ከዓ ብ24 ሚእታዊት ከም ዝዓበየ ኣብቲ ጸብጻብ ተጠቒሱሎ እቲ ምልውዋጥ ክልቲአን ሃገራት ኣብ ጽላት ነዳዲን ዘካየዶ ንግዳዊ ንጥፈታት ከም ዘጠቓልል ተገሊጹሎ ቁጠባውን ዲፕሎማሲያውን ዝምድና ቻይናን ኢራንን በብእዋኑ እናደንፈዐ ይመጽእ ከም ዘሎ ጸብጻባት ይሕብሩ ብሪጣንያ ንዩክሬን እትገብሮ ወታደራዊ ደገፍ ከም እትዕብዮ ሓዳስ ቀዳመይቲ ሚኒስተር ሊዝ ትራስ ሓቢራ ቀዳመይቲ ሚኒስተር ትራስ ብሪጣንያ ንዩክሬን ልዕሊ 2.6 ቢልዮን ዶላር ዝዋግኡ ተወሳኺ ኣጽዋር ክትልእ ከላ ምዃና ትማሊ 20 መስከረም ገሊጻ እቲ ደገፍ ዝተረቐቐ ስርዓተ ሮኬት ስርዓተ መከላኸሊ ሚሳይልን ካልእ ተተኮስትን ከም ዘጠቓልል ቀዳመይቲ ሚኒስተር ትራስ ኣረድያ እዚ ውጥን እዚ ምስ ዝትግበር ብሪጣንያ ንኣሜሪካ ተኸቲላ ንዩክሬን ዝዓብዩ ወታደራዊ ደገፍ ዝለኣኸት ክትከውን እያ ኣሜሪካ ኣብዚ ዓመት እዚ ንዩክሬን ልዕሊ 13 ቢልዮን ዶላር ዝዋግኡ ወታደራውን ጸጥታውን ደገፍ ከም ዝገበረት ጸብጻባት ይረድኡ ይኹን እምበር
هاجرات معراب زقبرو أزلوا جازف وتدراوي دقف كينات يكرين كنا وحن كثراتاتو كعبن انت زي كوينو كالق فايدة كم زي بلو وتدراوين تنتنتي يتقصو تنكي كوينات يكرين بقندو متأتتاو هاجرات معراب مخانو كقلت عني حلو زينك المزامنا أرستات خنا زخاخركم لومي بستقبرنا اللابراتوري مرمراتات كل تزيكاتات بالكورونا فيروس ملكافهم ترقاقيسو أب زلاقي وحسنات قرب زرزة تكورا هجراوي وعلى دنش أب أسمرات خفيتو أب هوسبال عدا يحستوادة زمناوي مسارحيتات استمال أقلقلوت كم زو حاسة تحبيرو روسيا لو على ونتان موحس كله عينت أقبابات مكل خالك بتتكم أفريقيا أمريكا كندا أبي وشمة تايوان تختخي من قصة أسمر خبوق كم زكايدا تقليدو أبي باكستان استخص على غلق ما يولد حمامات كم زسعبة تقاليحو نيسا عزينا جيزازا مسترف مدباتنا نحدقكم بوغرنا بروخ مشات